السلام عليكم غيران حرف جاي وشو سلامت واتي ما شو مي كاستر وني داو اور ماني يمي ارادا كي ما برو اش مر دبي بيس دار بخش ما اور اش مر بيس اش نكو اور اٹ ما جو مجا اجت کا اٹ ما بيس دار پرچ تو ماني 21 جا کا 20 بوت کا تو ہمیں مسئلہ وجہ سے ماني مسئلہ پیدا بو تو ہند ایک سبق کی حرکت واسطے نہیں بيس را بیچار یاتے وا اور دیگر سر تمہارے یقین وکا ہاں ولكن ايا نشارتا او داكو كنترم كلي ادغي نكنتي تو امي ودا ماني فلايت بوك اسلو ما ماني فيزا ان شان نو اتكتا اور ماني جو همبرا بوت اشو سكا انتر 5 روز بچتا ا پدا ماني نندگا او داس مقصد ني بي ان کا تو ما مي کوشش کوتا کہ مچ کے روچا ماني فيزا اتكا تو مات کا ٹکٹ واسطا اشو 5000 فائن جمع بكا بل سیٹ ني سي اچانك کہ کینسل بو بھائی چا سگا کینسل نہ بو تے پنجائیں پدا شوتا کہ 29 تاریخ تر روز آگا آگا کینسل آگا تو ایشا کینسل کنے دیکھے فلائٹ گرے تقریبا 2 لاکھ کا فلائٹ ہی کہتے 2 لاکھ 2 لاکھ 20 ہا یک کو 4 ارو ابھی پی ائی ہے بڑا ماشے گڑا کنتی کینسل شمار سے معافی روٹے آئندہ کا شمام بیچارے کے نیچے مسئلے پوچھو پیش میں تھی یعنی کنفرم دیکھنے اپ چیزا کنفرم دیکھنے والا تو ماں جو میں سنگتی دوسرے مرد میں بس شاری مرد میں تو سیم ماشا منو واسطے ویٹ کرتے گا بس اسی کے نصیب نہ بھی آئے چھوڑا نہ بھی سلامت پاتے اور باقی چھوڑا ایئرپورٹ نظر اگلا کی بیچ داری اگا ما شوتا ہمیں ویڈیو کو ما سبجیکٹ ما کنا اگا منی روا گنگا امید تو کائیں اگا نہ بو وبخش کے ما شمارا ہوتی کیمرہ چما دبئی بھیج داس نکو فی الحال دی بنا دانا ایئرپورٹ ہے مچانی کسانی نظر کے یہ استے ایئرپورٹ ہے جالے سائیں اور آستے بورزے سائیں اور یہ ہمارا ویگو گاڑی ہیں اس میں 70 جانے اور باقی اندرونی ملک آمد واسطہ مردوں میں دا جالا چکایا اور باقی برزا چھے مردوں روانتے ہیں جہازہ سوار بنتے ہیں آ شوکے مردے اچھتا تھا شہر پیجار نے آؤ اور میں دیمہ میری بلوچی ہوں اچھتا تھا زانک بھی مائیں ایر بلو والا ہے بس کہ تام غیرت کشتا مر روان کھا بازا لیڈی سی منہ نو بازا کم کھا بھائی کسی کینسل لگتا کسی کینسل لگتا کینسل بھی بلے وہاں ویٹ کنا باری اگر بو مشور حال دیں مجھے گولی راج میں فلائٹ تو کینسل تندہ جو چلا گائیں 2 بجے اوشو فلائٹ ہی آستے ہیں اور من کوشتا رشتا چائنیز ہی اور یہ انچو باز خوشبودہ لاتے جنینات کشان اشبونا پیکچر کشے بنائیں تھے باز خوش ہوں ماں ہمشے ایر بولی ہوئے وجہ ٹکٹیز ہو یک لکھ واشتا تھا ابھی 4 روز واسطا میں آدھی مردوں کو پیدا کا ہمیشہ وجہ کیسا میں اڑا بو ہمیں جہاز سر پہ شور حال دے زندگی اولی رند کاؤنٹر منا اولی مردوں آخر کار مامشے بورڈنگ موڈنگ کو تھا انہوں نے بورڈنگ پاس ہے ڈاکومنٹس زیادہ پیش نہ دار رہا ہوں رولنگ اور ہم نے بیگ کے اور منا ایمائی دا پادا نہیں ہم شد کو بلے ماں ساک دم بکتا درچی بلند برو شیش شما ہمیشہ بھئی بورڈنگ وہ دو چلا منی فلائٹ ہی ٹھیٹیں سو رگی میں کتا ہی چکرا دلاوار ڈشکی ناچائیں دیکھ سب ہے سعودتی جاتا ہر ٹائم اگر موبائل چارج کو اٹھا ہمیں زیادہ چارج دے ہمیشہ دلاور میں لونجا نشتے گا یہ شے میں لونج ہی ہاں ادھا کا ترہ کارڈ گوں بھی ترہ وارا گیا کہ روپیہ ہی سر رسی لونج مشارہ کی سیست کل دار ہے سیست کل دار والی دوار تیار چالا ہمیشہ خلیل جانی تمپا چا جاز بھی روگ آئینی میں سعودی کی بردوں میں ایچ نوار تھا تو ماں کے پیچھے نے آرڈر کتا اب 100 روپیہ یعنی ہمیں 100 قریب اور شہ کے پیچھے نو جندیا کشی ایشو جا ایشو میں ایئرپورٹ آگئی کوئی طرح دو چیز دا ایک شاکر ہی ایک دکی چیز دی ایشو جو ماں نہیں کہا پتا میکس کیا پتا ڈبے دکھا تمہارا مشہ دل ترک کو تھا نہیں بھی تھی کہ پچھنے تیار نے زبر رہی ہے بہت سا چھون تھی جندی ادن کشیر
ما شاء الله دروب روعه ما شاء الله ما شاء الله. هذا شيء اللي هنا بو استعمار عادين تجي شو هاي ديما شيء. ما مشي سانجتا بورينج بورينج بتكا. كوم روجين ديبا. أوه جاز كوا جاز شو شو بو. إيه سانجت بوله ده والله. لا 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 سير عند سفر كذا، أر سفر أماني سيتة كاشا لازم لديسي أو يجوكي غور، لير يشارين لديسيا، وجوكا ما أرا يعني ما كاري كارا باس، واتي دور كباس، ما يا كرات بيجو تلارد كذا، ما هو بوت تلارد بكيني، ده هو بوت تلارد بكيني، هي شيء تندعي، مزاج. شارجاي يا رود ما 2000 هبدا يا لدا تو شتغا انغا هما رودي شي ابزن شوشي